خذينا سبوحة، لبسنا البنكي. ها قوم اسوي لي قهوة. وش عندي غير مال القهوة؟ اسوي لي جو. اليوم حلو ما شاء الله بقطر. ناديته وقمر عرب وجنتها الحلوة الكتكوت. يقول انت شلون انشهرتي؟ قالت له انت تريد الشهر؟ قالت لها اي. قالت له ارقص. قالت له ارقص. خلاص جابت المفيد، خلصت الموضوع كله. انت شهر ارقص. حسرة بقلبي، اريد اشوف الناس الصبح على الفطور، الدنيا مقلوبة من هذا الوقت. وينهم؟ ليش اللوبي فاضي؟ ليش المكان حق الأكل فاضي؟ الصبح أمة لا إله إلا الله. اليوم ماكو، طلعوهم طلعوهم باللوبي جابوا لهم. بس هذا الوقت يعني الساعة 6 هسه العصر، وين الناس؟ وين؟ طالعين طالعين الناس، طالعين يحوطون. ايه نقول وين يعني، اكيد طالعين يحوطون، بس كلهم شوف الناس ما حد قاعد يلعب، جاي شي يسوي غير يتونسون. اي بس فاضي هذا الوقت، فاضي ماكو احد. guys جينا مطعم ناكل sweet، هو مطعم و coffee وهيك باللؤلؤة. المهم باردة، بردانة عن جد عن جد، بردانة كتير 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 كتير، ولابسة هذا ما عبالي كتير برد. جابولي مثل اللحاف، لا من هذا يلبس مسكين. حتى الشام يشتغل هنا بردان. لا وال sweet مالته كله في بوصة، كله في بوصة، كله في موطة. زين شلون ناكل منه للمستشفى؟ شو نسوي؟ يمكن باردة. فوق لكم الجو عذاب. اي هو واحد لو يلبس ثقيل ما يعني okay، بس انا هذا احس على بالي يعني okay. guys شوفوا القهوة، يا سلام. ماما شوفوا الوجه مالتها، يا سلام يا سيد، راح يروح الوجه ماما. guys امي طلبت شاي، المهم جاب لها اياه باستكانه، الاستكانه بدون صحن، احنا نسميه ماعون، صحن صغيروني. فمن حكيت ويا هذا الشاب اللي هنا، قلت له وين الصحن مال الاستكانه؟ كان يقول لي ولو مدام. راح اموت قلبي. ولو مدام، معقوله يجي مع صحن ما بنزله؟ قلت له عاد وين الصحن؟ قال يجي بدون صحن. عاد انا اشوف العراق الماعون الكبرى مال الاستكانة، الماعون يركض قبل الاستكانة. لا شلون واحد يدكيها؟ غير تتكي؟ اكو كلمات امي ما تعرفها وانا شلون اجيبها بالحكي. اي يعني يقعد الاستكانة تقعد على المهم. ولو ولو يا مدام، راح اموت قلبي. معقولة عندهم ماعون وما يعطونا يا ماما؟ يعني اني نعسانة، اريد انام والنوم واصل عندي 1000. امي قاعدة تفتح منو تسمع ام كلثوم. يا حبيبي تعالى، والله الساعة 12 بالليل تسمع ام كلثوم. ها والجو طرب. زين شلون انا والاغنية يعني قمة المشاعر، عرفتوا؟ زين هسه شلون شو اسوي؟ اريد انام وانا ومستحيل اقدر اقطع سلسلة وبنات افكار. والله العظيم أنا هسه أكون أسمع منو؟ عبد المجيد عبد الله. يا سلام جوي. زين قاعد تسمع أم كلثوم.